بہت سنبھل کر فقیروں سے گفتگو کرنا، بہت ہی سنبھل کر فقیروں سے گفتگو کرنا، کیونکہ یہ لوگ سوکھی ندی سے پانی مانگ لیتے ہیں، کیونکہ یہ لوگ سوکھی ندی سے پانی مانگ لیتے ہیں۔ السلام علیکم جی، سارے دوست پرا ٹھیک ٹھاک ہو جی، اللہ پاک صحت تندرستی دے سارے سارے دوستوں کے بھائیوں جی۔ پاکاں دی گل ہی کیتی ہے تے ساڈا یہ چینل وا، اسلامک چینل وا، صوفیانہ اتے کلام نے، تے زیادہ تو زیادہ بھائی اس چینل تے آؤ تے اس چینل نو سبسکرائب کرو، لائک کرو، تاکہ زیادہ تو زیادہ تانوں کلام مل سکن سننے واسطے، تے زیادہ تو زیادہ اس ویڈیو نو ساڈے نوں شیئر کریا کرو۔ تے اج تانوں ایک فقیر دے ڈیرے تے لے کے جا رہے ہیں، بڑے منفرد جے انداز دے وچ تانوں کلام سنانے، صوفیانہ کلام سنو کے تے سن کے اپنے دلاں نوں منور کرو۔ ਜਦੋਂ ਇਸ਼ਕ ਦੇ ਕੰਮ ਹੱਥ ਲਾਈਏ ਪਹਿਲੇ ਰੱਬ ਦਾ ਨਾਮ ਤਿਹਾਈਏ ਅਜੀਬ ਨਬੀ ਰਸੂਲ ਪੈਗੰਬਰਾਂ ਦਮ ਦਮ ਦਰੂਦ ਪਹੁੰਚਾਏ ਇਲਮ ਪੜ ਕੇ ਅਮਲਨਾ ਕਰੇ ਜਿਹੜਾ ਹੁਨਹਾਰੀਆ ਦੁੱਧ ਵਿੱਚ ਆਏ ਸੱਟਣਾ ਤੇ ਭਲਾ ਉਸ ਕੀ ਜਗ ਨੂੰ ਖਟਣਾ ਤੇ ਹੀਰ ਆਖਰੀ ਝੂਠ ਬੋਲੇ ਤੇ ਕੌਣ ਰੁੱਠੜੇ ਯਾਰ ਮਨਾਮ ਦਾ ਜਿਹੜਾ ਗਿਆ ਮੋੜ ਲਿਆ ਯਾਰ ਹਵਾਲੇ ਰੱਬ ਦੇ ਮੇਲੇ ਨੇ ਚਾਰ ਦਿਨਾ ਜਿਸ ਦਿਨ ਫੇਰ ਮਿਲਾ